دوست، ئەمدى سىز ن ھەرپىنىڭ ھەرقايسى شەكىللىرى بىلەن تونۇشۇپ بېقىڭ. باش ن، ئوتتۇرا ن، ئۇلانما ن، يالغۇز ن. ئەمدى قىزىقارلىق مىساللار بىلەن بۇلارنىڭ سۆزلەردىكى ئورنىنى بىلىۋالساق قانداق؟ نازىم ناغرا چالىدۇ، نادىرە ناخشا ئېيتىدۇ. ناننى يېگىلى ئادەم يوق. كېپىنەك، كېپىنەك، يېقىن كەلگىنە، گۈلنىڭ لېۋىگە بېرىپ قونغىنە. ھەي، بۇدەك تىيىن، مېڭىشىڭ قىيىن، نېمە كۆرسەڭ يەپ قالىسەن كېيىن. كەتمەن چاپار دادىلار، ئوتۇن تېرەر ئانىلار، قىلىدىغان ئىشى يوق، ئويناپ يۈرەر بالىلار. كىچىك دوست، سىز يۇقىرىدا ئىككى ھەرپنىڭ ھەر خىل شەكىللىرى بىلەن تونۇشۇپ چىقتىڭىز. ئەمدى ئۇلارنىڭ ئۆزئارا قانداق قوشۇلىدىغانلىقىنى بىلگىڭىز باردۇ؟ نغا ئاياغ ئانى قوشساق، نا بولىدۇ. ن، ئا، نا. ن، ئا، نا، ن، نان. ئاغا نانى قوشساق، ئانا بولىدۇ. ئا، ن، ئا، نا، ئانا. تىيىن بىلەن كېپىنەك. بىر كۈنى ئاچكۆز تىيىن باغدا ئويناۋېتىپ، بىر ناغرىنى كۆرۈپ قاپتۇ. ئۇ ئەتراپقا سەپسېلىپ، ئادەم يوقلۇقىنى بايقىغاندىن كېيىن، ناغرىنى ئېلىپلا قاچايچۇ! دېگەننى كۆڭلىگە پۈكۈپ، ناغرىغا يېقىنلىشىپتۇ-دە، ئۇنى كۆتۈرۈپلا قېچىپتۇ. ئۇ كېتىۋېتىپ، قورسىقىنىڭ ئاچقانلىقىنى ھېس قىلىپ، ناغرىنى تاشلىۋېتىپتۇ. ئۇ بىر ئۆينىڭ ئالدىغا كەپتۇ ۋە بىر ئايالنىڭ تونۇرغا نان يېقىۋاتقانلىقىنى، قىزىرىپ پىشقان نانلارنىڭ تونۇر بېشىغا يېيىپ قويۇلغانلىقىنى كۆرۈپ، نەپسى تاقىلداپ كېتىپتۇ-دە، ناندىن بىرنى ئوغرىلاپ، تونۇرنىڭ يېنىدىكى دەرەخنىڭ شېخىغا چىقىپ ئولتۇرۇپ يەي دەپ تۇرۇشىغا، تونۇر بېشىدىكى قوغۇنغا كۆزى چۈشۈپ، ناننى تاشلىۋېتىپتۇ ۋە دەرەختىن چۈشۈپ، قوغۇننى ئوغرىلاپ قېچىپتۇ. بۇ چاغدا ھويلىدىكى گۈللۈكتە ئويناۋاتقان كېپىنەك تىيىننى كۆرۈپ قېلىپ، ئۇنىڭ ئارقىسىدىن قوغلاپ، كېپىنەك تىيىنغا يېتىشىۋاپتۇ ۋە، باشقىلارنىڭ نەرسىسىنى خالىغانچە ئوغرىلىۋالساڭ قانداق بولىدۇ؟ ئوغرىلىق قىلىش نېمە دېگەن نومۇسلۇق ئىش؟ بۇنداق كېتىۋەرسەڭ، ھامان بىر كۈنى ئۆزۈڭنى نابۇت قىلىسەن. دەپتۇ. ئەمىسە قانداق قىلىمەن؟ دەپ سوراپتۇ تىيىن ئاچچىقىدا. قوغۇننى ئاپىرىپ جايىغا قويۇپ قوي. شۇنداق قىلساڭ، مەن سەن بىلەن دوست بولىمەن. قانداق؟ دەپتۇ كېپىنەك. ماقۇل. دەپتۇ تىيىن چىرايلىق كېپىنەك بىلەن دوست بولۇش كويىدا. تىيىن قوغۇننى ئاپىرىپ جايىغا قويۇپ قويۇپتۇ. ئۆي ئىگىسى تىيىننىڭ خاتالىقىنى تونۇغانلىقىدىن مەمنۇن بوپتۇ. شۇنىڭ بىلەن كېپىنەك تىيىنغا ئەگىشىپ ئوينىغىلى مېڭىپ، ئۇلار تىيىن بايا تاشلىۋەتكەن ناغرىنىڭ قېشىغا كەلگەندە، تىيىن كېپىنەككە، مەن ساڭا ناغرا چەپ بېرەي، سەن ئۇسسۇل ئويناپ بەرگىن. دەپ تۇرۇۋاپتۇ. بۇ تەكلىپ كېپىنەككە ياغدەك يېقىپتۇ. تىيىن ناغرا چېلىپ ناخشا ئېيتىپتۇ. كېپىنەك ئۇسسۇلغا چۈشۈپتۇ. كېپىنەك، كېپىنەك، كەلگىن جان دوستۇم، بۇ گۈزەل باغچامدا پەرۋاز قىلغىن شاد، پەرۋاز قىلغىن شاد. شۇنداق قىلىپ، ئىككى دوست قانغىچە ئويناپ كۈننى كەچلەپتۇ. تىيىن كېپىنەككە ناغرىنى ئىگىسىگە ئاپىرىپ بېرىمەن دەپ ۋەدە بېرىپتۇ ۋە ئىككىسى ئەتە كۆرۈشىدىغان بوپ خوشلىشىپتۇ.